تاڃيء توريائون، تان عيب نڪتا اڳيان، ڪوٺي ڪاپائي تن کي، پر ۾ پڇيائون، چي اڳلڙي آئون، تان مون ڀڙا ڀڳا نه ٿيا. دوستو اڄ اڇڙي ٿر جي کوهه گپڻي ڳوٺ ۾ هڪ دکاڻ تي ويٺا آهيون، جنهن دکاڻ تي کٿن جو کٿن اڻڻ جو ڪم ٿئي ٿو. هي دکاڻ به چون، هن کي کڏي به چون، هن کي هٽ به چون. لطيف انهن ٽنهين لفظن کي پنهنجي شاعري ۾ آندو آهي ۽ انهن اڻڻ وارن ڪورين کي به آندو. هي آهن اصل ۾ ميگهواڙ ذات جا پر هن هن ڪرت واري ماڻهن کي هتي ڪوري به چون ٿا نه ته پوء اچو ته هن دوست کان پڇون ته هن جو ڪم ڪيئن آهي ڇا آهي. لطيف جو بيت آهي ته تاڃيء توريائون تان عيب نڪتا اڳيان. هيء تاڃي آهي. هيء سڄي هن کي کڏي چوندا آهن. هي دکاڻ آهي، هن کي کڏي چوندا آهن. ڀاء تنهنجو نالو ڇا آهي؟ نالو منهنجو سونو. سونو، سونا هيء ڇا آهي؟ هي هٿو. هي هٿو آهي. جي ها. ۽ هي هن جي هي اندر ڇا آهي؟ هي رڇ. رڇ؟ جي ها. هي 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 رڇ جو هٿو. ها رڇ جو. اڇا هي ڇا آهي؟ هن کي ڇا چوندا آهن؟ هن کي ڇاڙ چوندا آهن. هن کي ڇاڙ چوندا آهن. ها ڇاڙ چوندا آهن. ڇاڙ چوندا آهن. اڇا پوء هي هيء تاڃي آهي پوء هي ته. تاڃي. هيء تاڃي ۽ هيء پيٽو. هي پيٽو. هيء ڇا پيو وجهين اندر؟ هي نرينبو. نرينبو. ها. هن کي اڇا هيء هلائي ڏيکارين ته ٿورو خبر پوي. اڇا هن هن کي ڇا چوندا آهن؟ هن کي تر. تر. تر ۽ هي هي جيڪو آهي هي سڄو اسٽرڪچر هن کي ڇا چوندا آهن؟ هي ڪرڻي. ڪروڻي. ڪروڻي. جي ها هي جهل آهي. ها ها. هي ڀوڻيا آهي. هي ڀوڻيا آهي. جي ها. ڀي لطيف سرڪار جي هن ڀوڻين جي آهي آهي ته اهي ڀوڻ جيڪي آهن پنهنجا هن ۾ کوهه تي جيڪي ڀنيء جي ڀوڻن ڀيڄ ڀڻڪو نه سڻان سنجڻ واريون ستيون وڃي ويڙهه ورن پيا سي ته سڙن پر هي بيهين ته ڏين. ته اهي ڀوڻ جيڪي آهن انهن ڀوڻن کي به هتي به اهي ڀوڻ آهن ننڍڙيون ڀوڻيون آهن هنن کي. هن کي ڦورو چوندا آهن هن ۾ جي هي ڌاڳو جيڪو آهي هي پشم جو يا سٽ جو ڌاڳو ويڙهندا آهن. اڇا هاڻي هي گهڻا ڏينهن پي ويندا آهن توکي؟ جهڙو ڪري 15 ڏينهن 20 ڏينهن لڳي وڃن. 15 کان 20 ڏينهن. اڇا هي هي رنگ به جيڪي آهن اهي تون پاڻ پنهنجي حساب سان سليڪٽ ڪندو آهين يا؟ جي نه شهر مان. شهر مان آڻيندو جي ها شهر مان. اڇا پوء هي سٽ به شهر مان وٺي اچ. هتي رڍ جو يا ٻڪري جو جيڪو ڏاس آهي ان منجهان نٿا ڪڍو؟ نه جي ان مان ڪتي کي. اڇا اهو ڏکيو ڪم ٿي ويو. ڏوڪريون مري ويون. اڇا هاڻي هي جيڪو شهرن منجهان وٺي اچو. هي هڪڙو هڪڙو کٿو ڪيتري جو؟ هي مال جو ملهه 5000 6000 6000 تائين. اڇا جي ها. صحيح صحيح صحيح. هي معنيٰ 15 کان 20 ڏينهن ۾ تون هڪڙو ٺاهي ويندو. ۽ ٻيو به ڪو ڪم ڪندو آهين يا اهو ئي؟ نه اهو ئي. اهو ئي روزگار اهو ئي روزگار. ها ننڍي هوندي کان سکيو اهو؟ جي اهو. تنهنجي والد صاحب سيکاريو يا ٻئي ڪنهن سيکاريو؟ والد صاحب. اڇا هاڻ هلائي ڏيکار ته ٿورو اسان کي خبر پوي. اهي گل ٺاهين پيو. جي ها.